الله مولاه للعظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين اے شہنشاہ مدینہ الصلاة والسلام زینت عرش مولا الصلاة والسلام اے شہنشاہ مدینہ الصلاة والسلام زینت عرش مولا الصلاة والسلام اور ربی حبلی امتی کہتے ہوئے پیدا ہوئے ربی حبلی امتی کہتے ہوئے پیدا ہوئے حق نے فرمایا کہ بخشا الصلاة والسلام ربی حبلی امتی کہتے ہوئے پیدا ہوئے حق نے فرمایا کہ بخشا الصلاة والسلام اے شہنشاہ مدینہ الصلاة والسلام زینت عرش مولا الصلاة والسلام صدیق حسن کمال محمد است صدیق حسن کمال محمد است فاروق ذل جاہ جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر حیدر بہار باہ خصال محمد است صدیق ہو اہل الصفا فاروق ہو ذل اجتبا عثمان ہو عین الحیا المرتضی بحر الکرم کبھی صدیق اکبر پر صداقت ناز کرتی ہے پنڈالت تشریف لے آ رہے ہیں اسٹیج دی زینت بان رہے ہیں مسند صدار ہے گلے گلشن علی آل نبی اور جو اپنے ہتھی لا لے دے چمڑی اپنے تن دی اپنے ہتھی لا لے دے چمڑی اپنے تن دی اس بزم پاک دا باقاعدہ یہ آواز اللہ رب العزت کا کلام تلاوت قرآن مجید ایک اور اعلان کرنا چاہنا بھائی انسان اللہ سوڑا اشرف المخلوقات بڑھایا اور جڑے میرے بھائی پیچھے کھلوتے ہیں یہاں کے کوئی والی والدہ میں چلتا ہے یہاں کے کوئی ہوں دیکھی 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 ہوں مائیڈ نہ کرو میں فل سرکار مدینہ علیہ السلام نے ذکر ہے کہ پنڈال دے اندر تشریف لے آؤ اتھے بیٹھنا اتھے بیٹھنا بھی ہر بندے دے ذہن کے مطابق اسی دے شغل پہلا سمجھ کے بالکل بھی اتھے کوئی بندہ نہ بیٹھے کیونکہ صرف جاگنے کا ہی کوئی کٹی نہیں کھٹے گا اور جڑا بندہ کلمہ پڑھتا لا الہ الا اللہ محمد رسول اللہ انہوں کے گزارش کرنا چاہنا ذکر مصطفیٰ ہے پنڈال دے اندر تشریف لے آؤ پیچھے کوئی بندہ کھڑا نہ ہوئے کیونکہ قرآن مجید فرقان حمید کی تلاوت ہو رہی ہے کہ قرآن اگر پہاڑا تنازل کیتا جانتا ہے تو پہاڑ دے کا رضا ہو جانتا ہے سینہ مصطفیٰ تنازل ہویا ہے کہ قرآن کی قیمت اگر کسے بندے میں کھڑی ہوئے کہ قرآن ہے کہ شہد کربلا کی سرزمین تے ہوئے کہ باپ حسین اس قرآن کو کتھے رکھے تو تم میں کتھے رہے کسے کر رہے ہیں پنڈال دے اندر تشریف لے آؤ تلاوت قرآن مجید بیٹھ کے سماعت فرماؤ تلاوت قرآن مجید فرقان حمید واسطے اجازت نال دعوت دے رہے ہیں اساڈے چنیور کی سرزمین تو تشریف لے آئے ہوئے زینت القرآن فخر القرآن بہت ہی خوبصورت آواز کے مالک
تشریف لے آئے آپ آن کے اللہ رب العزت دی پاک کلام تلاوت قرآن مجید فرقان حمید تو دوہاٹے اور میرے قلوب و اذہان تو معطر اور منور فرمان کے اصول برکت واسطے اپنی حاضری واسطے ایک نعرہ چلانے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری بسم الله الرحمن الرحيم والضحى جب سے مقصود
Sada
بس میرا ماہی صلی علی بس میرا ماہی صلی علی میرا ماہی صلی علی Yeah.
Yeah.
I
Meet me.
ماشاءاللہ جزاک اللہ جی بڑے خوبصورت انداز دلال جناب محترم واقع آپ دی آواز دے اندر مزید برکت اور وسعت عطا فرمائے چند شاہ میں اپنی حاضری دے پیش کرنا چاہنا اور حکم یہ ہویا کہ نال نال پڑھنا ہے لیکن میرا مقصد ہے کہ محفل لیٹ شروع ہوئی ہے تو تھوڑا پروگرام میں لے کے چلیے کہ کسی سمت پہنچ جائے بلغ العلا بکمال ہی کشفت دجا بجمال ہی حسنت جمیع وصال ہی محبت نال بولو صلو علیہ صلو علیہ شاہ صاحب کی زندگی تو پہلے میں شعر دیتا سی کہ جھکتی ہیں جب یہ نہیں تو حرم میں کچھ ہے لوگ اشک بہاتے ہیں تو غم میں کچھ ہے بلا وجہ کوئی کسی سے مرتا نہیں نصیب ہم پہ کوئی مرتا ہے تو غم میں کچھ ہے بلا وجہ کوئی کسی پہ مرتا نہیں نصیب ہم پہ کوئی مرتا ہے تو ہم میں کچھ ہے علی پڑھنا جان جان سبحان اللہ سننا جان جان علی پڑھنا جان سبحان اللہ سننا جان جان اور تھوڑا جہا پڑھنا جان اس وجہ تو نہ سنا کھانا کھانا پیارے والے سارے خیال ارشد صاحب رہ گئے انشاءاللہ مولا علی پڑھدا پیا علی دا چہرہ میرا عبادت علی دا ذکر کرنا میری عبادت ہن علی دا مقام تے پڑھدے ہاں توجہ میرے الحال ہر بندے دی پچھلے پلے تو آخری وقت تک ہر بندہ توجہ کرے ذکر علی دا توجہ نال سننا ہے کہ کعبے میں آنے علی کا مقدر تین دل کعبے میں رہنے علی کا مقدر پھر سرکار کا چل کے آنا علی کا مقدر اپنے ہر ہاتھ کو اٹھانا علی کا مقدر سب سے پہلے سرکار کا چہرہ دیکھ کے دنیا میں سب سے پہلے سرکار کا چہرہ دیکھ کے علی علی کمر اپنے کو چلانا علی علی کمر بندے بندے کھانا علی علی کمر چار چار میں علی علی کمر پانچ میں ہونے علی علی کمر بارہ میں ہونے علی علی کمر عشر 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 میں ہونے علی علی کمر چالیس چالیس میں ہونے علی کمر تین سو تیرہ میں ہونے علی علی کمر ایک ہزار میں ہونے علی علی کمر مرحبا چیر میں علی کا مقدر ایک ہاتھ سے خیبر اکھاڑنا علی کا مقدر ایک ہاتھ سے خیبر اکھاڑنا علی کا مقدر ایک ہاتھ سے خیبر کو اکھاڑنا علی کا مقدر ایک ہاتھ سے خیبر کو اکھاڑنا علی کا مقدر صدیق کا بیلی ہونا علی کا مقدر عمر کا پیارا ہونا علی کا مقدر عثمان کا رشتہ دار ہونا علی کا مقدر حسنین کا بابا ہونا علی کا مقدر کعبے کا گور ہونا علی کا مقدر بی بی پاک کا شور ہونا علی کا مقدر کھولیا سونیا نم کھولیا اللہ تین بھی رکھنا ہے سان بھی رکھنا ہے نعرہ حیدری نعرہ حیدری علی نبوت اور آبادن علی نو لا جواب آدن علی دا نام چمنا میں نبی والے سواب آدن علی میار چم رکھتا علی شیر خدا دائے علی دی رضا اندر مریضہ میں شفا بھی ہے علی دستار
کردار ولیاں دی علی کردار دنیا دا علی مومن دا رہبر ہے علی پرچار دنیا دا علی گلشن دے وحدت دا گلاب آکھاں تے ٹھیک ہو سی علی سارے صحابہ چ نواب آکھاں تے ٹھیک ہو سی توجہ پھر منڈ شروع کردا منڈ شروع کردا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علی نو منہ تراب آدن علی نو لاج جواب آدن علی دا نام چمنا وی نبی والے ثواب آدن علی معیار جرت دا علی شیر خدا دا اے علی دی رضا اندر مریضاں نے شفا دی اے علی دستار ولیاں دی علی کردار نبیاں دا علی مومن دا رہبر ہے علی پرچار نبیاں دا علی گلشن دے وحدت دا گلاب آکھاں تے ٹھیک ہو سی علی سارے صحابہ چو نواب آکھاں تے ٹھیک ہو سی علی دشمن دے گھوڑے نو دے سکدا ہے لگام آکھو کدی دولت نہیں جا سکدا علی دا ہر غلام آکھو علی دا ہر غلام آکھو علی تفسیر قرآنی علی تفسیر قرآنی علی کعبے دا گھر ہے علی حسنین دا بابا علی زہرا دا شوہر ہے علی حسنین دا بابا علی زہرا دا شوہر ہے اس سٹیج تے اس تقریر چوں پچھلی دفعہ میں شعر ایک پڑھیا سی کہ دھکے کھائیے راج نہیں ہوندا دھکے کھائیے راج نہیں ہوندا خالی پنڈا کج نہیں ہوندا مغز علی دا لے مکے جائیے جلیا پنڈا پوندے اج نہیں ہوندا پنڈا پوندے حج نہیں ہوندا دوسرا شعر کہ تم بکس کی سیڑھی سے اتر کیوں نہیں جاتے جس سمت سلیمان ادھر کیوں نہیں جاتے کتوں کی طرح جینا بھی کس بات کا جینا اے بغض علی دل میں تو مر کیوں نہیں جاتے تم بغض کی سیڑھی سے اتر کیوں نہیں جاتے جس سمت سلیمان ادھر کیوں نہیں جاتے کتوں کی طرح جینا بھی کس بات کا جینا اے بغض علی دل میں تو مر کیوں نہیں جاتے نعرہ حیدری نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حضرت سماعت دے حوالے دا محترم ارشد محمود قادری صاحب نے تو بعد پانچ میں شعر اندر بترلا کر کے ملے لیے سے ذکر حسین کران گے انشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیک یا ماشاءاللہ تھوڑا ہولی پڑھنا ہے درود شریف اتنی آواز نال تو پھر بندے دا گلا بھی خراب ہو سکتا ہے یار درود پاک ایسی عبادت ہے جڑی سرکار خود سماعت فرماندے نے مل کے درود پاک پڑھو صلی اللہ علیک یا رسول اللہ گنگنا کنا نام سریلا حضور دائے تھوڑا والیم بولو ماسٹر والیم گنگنا کے ویکھ سہی چلیا کنا نام سریلا حضور دائے سب تو اونچی حضور دی ذات سے سب تو اونچا قبیلا حضور دائے تے کرنا چاہے جے کوئی رب راضی اکو ہر ہو جہی لا حضور دائے نہ سر نسا گناہگارا میں کوئی کیے جے گھر ہے ہے وسیلہ
بچ گئی زندگی دل آدھے تیری نات سنے دیا نبجا جڑی بچ گئی زندگی دل آدھے تیری نات سنے حسن حسین تے نانے دی گل بات کریں دے نب جاوے پجن چا سائی پر بولے سبحان اللہ شالا حسن حسین تے نانے دی